ورحمة الله. اليوم جايب لكم الهواوي اللابتوب اللي هو ال D 15 من هواوي، تابعوني شباب. هذا هو اللابتوب جديد، طبعا بخبركم وش مميزاته وش المواصفات ماله. اقصد هذا الهواوي ال MateBook D 15، ال notebook اللي هو الموديل، هذا الموديل. بعدين هذا الإصدار اللي هو ال RAM 8 والحجم الشاشة 15 والمساحة الداخلية 512 اللي هو ال SSD، والمعالج i5 الجيل 11 مع GPU Intel من Intel. okay، طبعا مثل ما متعودين دايما راح افتح لكم الصندوق. تمام، هذا هو الصندوق. طبعا راح اخبركم وش معانا. طبعا من مواصفات هذا اللابتوب انه التعبئة ماله عن طريق Type C، وهذا هو اللي هو ال adapter Type C to Type C. طبعا هذا 65 واط، 65 واط. تمام، هذا كتيب، راح اوريكم المهم. هذا اللابتوب. تمام شباب، ما في شيء مهم ثاني. تمام، هذا هو اللابتوب، اللي هو اللابتوب من هواوي. اوريكم، راح افتح لكم. هذا هو اللابتوب الهواوي. طبعا مثل ما ملاحظين ان اللون silver، هذا هو مدخل التعبئة، وهذا ال HDMI، وهذا ال USB. طبعا مثل ما خبرتكم i5 الجيل 11. طبعا هذا مال السماعات وهذا مال ال USB 2. طبعا هذا هو اللابتوب، راح افتحه. هذا هو اللابتوب، طبعا عليه المعالج i5 والمع ال Intel graphic. طبعا هذا يمديك تسوي ال share مال هواوي اذا كان عندك تلفون هواوي، keyboard عربي و English. طبعا هذا هو اللابتوب، الظاهر انه ما فيه تعبئة. تمام شباب، هذا بشكل سريع ومفصل وبشكل سريع مثل ما متعودين دائما. اذا عندكم اي سؤال بجاوبكم. سلام.